Sachan YouTube channel. 27 دسامبر 2022 منچا بحرنا در کپتا دین پا پل مکرانا بلے مکران روگا پیسر ما یک پری امانا شتا کہ اودا منی ہمراہ مہروانی دوست حاجی فدا حسین دشتی، خان علی ہوت، محمد دشتی واجہ رضا کو امیر بخش تھا۔ بحرن وحد مطابقہ ساعت 10 منچا بحرن ایئرپورٹا دین پا امانا رہا دگ بکتا۔ یک گھنٹائی 80 منٹ سفرہ رند من عمان وحد مطابقہ شپ ساعت 12:09 عمان مسقط ایئرپورٹا سر بوتا کہ اودا مہروانی دوست حاجی فدا حسین دشتی برات محمد علی ہوت و یہ تعصب بچ عمر منی دیما اتکگے تھا۔ ماشفا ساعت 1 کا حاجی فدا حسین دشتی لوگ مابلیا سر بوتے ہیں۔ دومی روز بزاں کے 28 دسمبر 2022 صبح ساعت 6:09 من حاجی فدا حسین دشتی خان علی گو ہمراہاں در کپتیں دین پا کراچیا۔ بیست و 8 دسمبر 2022 کراچی وحد مطابقہ ساعت 11 ما کراچی ایئرپورٹا سر بوتے ہیں۔ کراچی ایئرپورٹا میں دیما مہروانی سنگت وکاس بلوچ اتکگا مارا وکاسا گاڑیا سوار کت دیم پا واجہ رزاق بلوچے لوگا رہا دگ بو کہ واجہ رزاقا میں سبارگے بندوبست کتگا۔ کراچی ایئرپورٹا چھڈن درائے گا منا ہنچو سما بود کہ مندگا دنیا یاد کھگا رکشہانی گروگار کوہنے گاڑیانی دودات و بازیں ہارنانی توارا منا بر کتگا بلے دلا چمن گلتا و زردہ گوشے یک تاہیری رسگایا کہ مزنے وحدی رند من مکرانا رہو گایا۔ ما کراچی پرشتگیں و جمپ و جول دیوکیں روڑاں روان و پرشتگو ٹونگیں ماڑیاں سیل کنانا کساس 40 منٹ یا ساعت یا رند کراچی موسمیاتا واجہ رزاق بلوچے لوگا سر بوتے ہیں۔ دم و دت و سبارگا رند ما دین پا حاجی فدا حسین دشتی لوگا کہ بحریہ ٹاؤن آیت رہا دگ بوتے ہیں کہ حاجی فدایا میں نندگ بندوبست موتی لوگا بزاں کے بحریہ ٹاؤنا کتگات۔ بحریہ ٹاؤن رسگا گوں منا چو سما بود کہ گوشے من یک رندی پدا خلیجہ اتکگا ساپو پلگاریں روڈ وش ڈولداری ماڑی سیکورٹری گارڈ و صفائی انتظام و دیگر بازیں جوانی منائدہ گندگا اتکاں
یکدمانے من بے حال بودتا کہ من بحریہ ٹاؤن آیا. من ہمیں مارت کہ من پدا بحرنات کگا. قصاص مغرب وحدت کہ ما بحریہ ٹاؤنا حاجی فدا حسین دشتی لوگا سر بودتے ہیں. کسانے ساحتی نندگ و چاہ چلی میں رند میں چیزیں مہروان دوست میں چارگا اتکگتن چوکہ لال جان کلانچی، شبیر بلوچ، سیٹھ حیوتان، حاصل کلانچی، میر زائد کلانچی، نبیل بلوچ، واجہ مراد جان بلوچ، مسلم بلوچ، خالد بلوچ، منیر بلوچ، واجہ آصف صاحب، جاوید کلانچی ودگا چیزیں سنگت. یہ سرجم شپا یہ مہروان دوستاں مارا انچو دیوان داد کہ مارا ہچ سما نبود کہ میں یہ شپ چون صحبت. 31 دسمبر 2022 شپا حاجی فدا حسین دشتیا 9 سال وشیانی حاترا یک ساز و زیملی دیوانے من گڈا پا ترتیب داتگت. وہی شپا ماگو ہمیں دیوانہ دل گوش بودتے ہیں. ما 9 سال ای دیوانہ حاجیہ وتی چیزیں نزدیکی سنگت و بلوچی زبان مزن نام گوشندہ استاد عارف بلوچ، شاہجان داودی و وہاب ہم دعوت داتگی تھا. یہ شب ماگو 9 سال آئے گے وشیاں من گڈا پا روچ خود. نوکیں سال بزاں کے 2023 یک تاریخ ما کراچیا رکشہانی گروگار و کوہنے گاڑیانی دتاں و پرشتگیں روڈانی تہا گوازینت. و 2 جنوری 2023 ماچا کراچیا درکبتے تیں پا کلیں مکرانا. کمی سفر جنگا رند ما گڈانی داشت کہ گاڑیا پٹرول مان کنے و پوت چیزی ورگی ساز و سامان زوریں. وقاص و حاجی فدا گاڑی پٹرول مان کنگا شتگتا من محمد دشتی و خان علی ہمیں روڈ سر دکانا پا چیزیں گرگا دلگوش بودتے ہیں. قصاص 15 منٹا رند میں سفر پدا بندات ہوں. ما مکران کوسٹل ہائی وے کرو کشن دارگاں چارانو دیما جنزان تھے.
کم و سفر جنگارند ما کنڈ ملی را داشت کہ چگاڑیا ایر کھائیں پادے تچ کنے او کسانے اکسکاری کنے. کم و گیش 20 منٹا رند ما سفر پدا بندات خود و مکران کوسٹل ہائی وے کشو کر ندارگاں سیل کنانو دیما روان تھے. بلوچستان ای دلکش ندارگ زردہ انچو تائر دے گائے تھا کہ ترا بہشتہ بوگے سما بوگایت. ما کوسٹل ہائی وے کشو کر ڈولدارن کو ادرچ کو داراں سیل کنانا دان سبارگے وحدہ اورماڑیا سر بوتے. ہمدا یک ہوٹل یا ما داشت کہ لا پہ آسا تو سے ہو تمو دتی کنیں. Haga dosta shamoshta ما اورماڑیا ہوٹلیا سوارے کوت ہوٹل ورگ سک وش و تامدار تھا بلے مگس کا مارا کمکی ناگی کتگا. سبارگا رند ما دیما جنزاں بوتے وکاس کا مو گاڑیا تیز برگایت کہ ما شپ مکپیں بلے چوکے ما چا کراچیا بے وحد دارت گتے ہمیں ہاترا نما شپ کپ تگتے. قصاص عشاء نمازا ما گوادر 0 پوائنٹا سر بوتے. محمد دشتی کہ میں ہمرایا وایا گوادرا رو گیا آہمدہ 0 پوائنٹا ایرت و ما دین پا دشت کنچتیا جنزاں بوتے. کے ساتھ شپ ساحت نوا ما دشت کنچتیا مہروانی سنگت حیات علی دشتیے لوگا سر بوتے کہ اودا حیات امرائیہ واجہ درآمد دشتی و پیر جان قادر کہ دو مہروان و لائق انسانا بے ورشت کا پیسرا چی موجود تھا. ما شاما رند شپا دندیرا نشتو حال و احوال کو تو پدا وقت تھے. عیدگے صحبہ من حیات علی و خان علی در کپتیں پا سیاہ گر شکارا. ما دشت کنچتی جنگلا سیل کنان داں کچھ کے بندہ سر بوتے چوکہ میں آئے گا پیسر ہور بوتگت و کچک چا آپا پرت و راہ در درو لچے نتاں گوڑا ما کم و شکار کنگا رند پدا لوگا واتر بوتے. ناشتہ و چاو چلی مارند من حاجی فدا خان علی
وکاس و حیات لوگ پیشگاہ پر روتاب کنگا و حیات لوگ دا پہ کشتگیں درچکانی سیل کنگا در کپتے ہمیں وحدہ واجہ درآمد دشتی ہم میں گورا ات چنہا واجہ درآمد شپادان دیرا میں کرا نشتگت بلے چوکے ما سفرہ بوتگتے گڑائی مارا پا آرام کنگا اجازت کو تگا تو شتگا ساحتیاران من حاجی فدا واجہ درآمد دشتی خان علی پیرجان قادر حیات و وکاس کنچتی قبرستانہ شتیں کہ بلوچی زبان مزن نام شاعر واجہ کریم دشتی و شہید حمید بلوچ قبرانی سرا پاتیا ایوانے چا قبرستانہ واتر بوگا رن ما پدا حاجی فدا حسین بیٹھکا اتکیں گوں پیر جان مسکرہ و واجہ درآمد دشتی قصہ گوں دل گوش بتے ہمیں شپا واجہ حاجی لطیف کاشاپیا من ناصر آبادا اما شام بندوبست کو تگت گوڑا من حاجی فدا واجہ درآمد دشتی حیات علی خان علی وکاس پیرجان و ڈاکٹر غفور شپا شامہ حاجی لطیف کاشاپی دیوانہ ناصر آبادہ شتیں حاجی لطیف کاشاپی ای دیوانہ جوانے شام بندوبست عبید واجہ حاجی لطیف کاشاپیا بلوچی زبان و شلحان گشندہ خیر جان واکری و نصیب مزار ہم دعوت داتے تھا یہ دیوان تہا دا بادشاہ ہم ساڑیت کیا یا گوتھی ناچ و مسکرایاں میں زرداں تاہیر بخشت کم و گیش شپ ساعت دعا دیوان آسر بود و ما پدا دیں پا دشت کنچتیا رہادک بودتے دشتا دروچ نندگارند من دیں پاوتی میتگ پہاڑا رہادک بودتا ای راہا واجہ درآمد دشتی منی امراحت کہ بعض لائق و مہروانی انسانی آیگوتی وشنگ اپو کے سہاں منا انچو دل گوش کت کہ منا ہچ سما نبود کہ ما کدی رود بنا سر بودتے رودبنا منی دیما جاسم عظیم و جابر عظیم گوتی سنگتاں اتکگتاں واجہ درآمدہ مارا حمدہ اجازت کت کہ آیا پوتی ضروری کاریا دیما روگیت من جاسم عظیم جابر عظیم گو سنگتاں چا رودبنا درت کو دیم پا کوہڑا رہادک بودتے
گونکوہڑے بازار گندگا منا یاکو بزگر شہری بندی عادت کہ شہر ہما شہریں بازار دگا رنگے منی ماہ گلے جیگے جالار دگا رنگے واقعی کوہڑ ہما کوہڑا بلا یہ رنگ و دروشم بدل بتگا ہرنے مگا خشکی و ویرانیہ پرشتگیں لوگ و محلوق بزگی چارگ حدہ درا کوہڑا یک کو دروچ تر و تابا رند من پدا واتر کو کہ گوادرا رواں چیا خیر جان باکریا پما ٹیپا ٹیے بندوبست کو تگت گڑا صحب ساعت دہا من جاسو مزیم جابر عظیم وارث بلوچ چک کوہڑا در کپتیں دین پا تربتا تربتا واجہ درامہ دشتی و پیرجان قادر منی رندات کگتا کیا منا چا تربتا گوادرا ببرا گڑا ما وارث و جابر اجازت کتا من جاسو مزیم گون درامہ دشتی و پیرجانا دین پا گوادرا خیر جان باکری ٹیپا ٹی ورگا رہا دک بوتے ما خیر جان باکری اسٹوڈیو گوادرا خیر جان ٹیپا ٹی گوں خیر جان مہراں حلاس کت و پدا من پیر جان قادر جاسو مزیم و وکاس گوادر شہر لکیں تر و تابیا در کپتیں گوادر زر لمبے ندارگ انچو دلکش و ڈولدار تھا گوش مردمہ وتی تہا ایروران تھا دلا گشت کہ تہنا حمدہ بنند و تیاب وشنگواتا گزردہ تاہیر بدے بلے واحد کمت و مارا دے مارا ہوگیت دومی نیمگا بلوچی زبان نامی شہلا چکار و بلوچی زبان حزمتگار سید ظہور شاہ ہاشمی بت کہ گوادر دلبندہ مکت آئیے اے ڈولدار بتا گوادر گیشتر ڈولدار کتگت گون سید ظہور شاہ ہاشمی اے بت گندگا مندمان پہر بست کہ بلوچ و بلوچی لفظاں زندگند بلے ارمانی کا پشت کہ گوادر مید و پوریا گرانی بازار ہما بازارت کے وحدہ مبتگ رشتگیں روڈ کوہنے لوگ و دکان روڈانی سرے کشو کررانی کپتگیں کچرا گوشے زنا گوادرا بڑ ڈول کنگائے تھا گوادر شہر تر و تاب رند ما کسان سالیں گشندہ سنگت کامران داد اسٹوڈیو شتے گون کامران و استاد نسیم علی بلوچا گون کسانے نن دنیا دے کنگا رند ما در کپتے شفا میں شام بندوبست مہروان دوست نعیم امیر و سمد کلاچیا گوادرا کتگت نعیم امیر و سمد کلانچیا ای شام دیوانہ ساز و زیمر ہم بندوبست کتگت و وشتواریں گشندہ خیر جان باکری ہم لوٹائیں تگت
ای شب ما گنجوانے سنگتانی مہراں وش و تامداریں ورگو گو خیر جان باکریے الہانا گوازیں وابسگا ما پدا حاجی فدا حسین دشتی اوتاگا دشت کنچتیا اتکیں شپا وابتیں کے صحبہ جمعہ نماز روگیند نماز رند ما کنچتی بازارا کسان سائلے کو تو پدا لوگا واتر بوتے ہمیں وحدہ واجہ درام دشتی رمگ کے شوانگاں گونت و چمدم گزانت گڑما واجہ درام دشتی پسانی کر را داشت و کسانے اکسکاری ہم کت ہمیں شپا یکرندی پدا دشت کنچتی سنگتانی مہراما سربار بوتے ہیں یہ شپا گو مہروانے سنگت و واجہاں پدا میں جوانے دیوانے بوت مائی دیوانہ واجہ درامہ دشتی حیات علی واجہ ایوب پیرجان قادر جاسم عظیم ڈاکٹر نصیر دشتی ڈاکٹر غفور سمد بلوچ زبیر بلوچ مسلم دشتی واجہ موسیٰ و جوان شاعر حسرت دشتی فیض بلوچ و دگے بازیں سنگت ساڑیتا ای دیوانہ یک نمگے پنیر و شیرت دو نمگا کورماہی و گوشت پدا اے شپا بلوچی زبانے دو جوانے گشندہ شبیر باکری و صابر فدا ہم ساڑیتا شام رتا رند صابر فدا و شبیر باکریا گمتی ساز و آوازاں مارا دل گوش کتگت من منتا گراں جوان کیمرہ مین سنگت طاہر حسن سنگت نواز بلوچ و حیبتاً دشتیے کیا ہم چتربتا میں چارگات گیتن تمہارا مہرش بخشت ایدگے روچا صحبہ ما در کپتیں دیں پا کراچیا کہ سنگتاں عمانہ و منا بحرنا واپس آئے گیت یہ سفر نامہ جاری ہیں اگاں واحد رست زندہ وفاقت گڑائشی دومی بہرا زوت دیما کاراں منوتی ای سفر نامہ گڑ سرا ہر ہما سنگت و واجہ منتا گراں کیا ہمارا وحدہ تک میں ہمراہ کو تک مارا انچے مہردہ تک کہ براتیا بدنت رتگی مورگا کماتی منا رتگی مورگا کماتی منا دلوتی تی وگا بداتی منا دلوتی تی وگا بداتی منا دلوتی رتگی مورگا کماتی منا رتگی مورگا کماتی منا دلوتی تی وگا بداتی منا دلوتی تی وگا بداتی منا رتگی مورگا کماتی منا
شعری واجب اگر آتے جوانی کربندی بابا صاحب ایو مرچا جان دستورے ایو مرچا جان دستورے توتائی جتی گلاتی من میں یہ سفر نامہ چہمدہ اثر بھی مشورہ اجازت کنیں اللہ شمع پشتو پنابت اچارگے منتوار میں وتی یوٹیوب چینل ساچان پا وشیں و زیبداریں تامرانی چارگ واسطہ میں چینلہ سبسکرائب لائک و شیئر اللہ مبکنت گھنٹی جنگا بحال مبے شمع منتوار ساچان یوٹیوب چینل فضل حیات